ہم جو نہر پہ مزدوری کرنے گئے تھے، ہمیں نہر پہ پودے پلاتے تھے اور یہ کرتے تھے، کام کرتے تھے نہر پہ، ہمیں نکال دیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرینداں سارے دوست اور فرینڈ جتنے وی میݙے ہن، ٹھیک ہوسن اللہ دے کرم نال، فضل نال۔ اڄ یار ہک میں اپݨی تہاکوں بری خبر سݨاواں۔ بری خبر اے ہے یار، میکوں جیڑھا میں نہر دے اتے کم کرینا ہامی، میکوں اوں جیڑھا گارڈ ہوندا ہے، اوں میکوں کڈھ چھوڑے مزدوری توں۔ بھئی یار، اوں ہے کہ تساں کم گھٹ کریندے وے، جتنا اساں اپݨا کر کے کم کریندے رہ ڳئے یار، جتنا وی اساں اپݨا سمجھ کے کم کریندے سے نہر دے اتے پودیاں دا، تے اوں ساکوں کڈھ چھوڑے سی۔ انہاں کہ بھئی توں کم گھٹ کرینا ہے۔ ایں وجہ کولوں میں ہݨ یار بس میں کہ کوئی ڳالھ نہیں، اساں ویندے پئے ہیں، پر کیا ہوندے تیکوں یاد آسوں، کیونکہ اساں جیہے غریباں کوں توں بھڄیندا پئیں، کیوں اساں لڳے ودے ہاسے، نہر دے پودے پلیندے ودے ہاسے، کوئی ڳالھ نہیں، اساں کہ چلو اپݨا کم ہے کریندے ودے ہیں۔ اوں ساکوں 6 تاریخ دا اوں ساکوں کڈھ چھوڑے۔ تے ایہو ساکوں ارمان ہے، کیونکہ ارمان ساکوں ایہو ہے، اساں ہیں۔ ول وی ساکوں کڈھ چھوڑے۔ کوئی ڳالھ نہیں، اللہ وارث ہے۔ اللہ ٻئے پاسوں ݙیسی، اے ہک در بند سو دروازے کھلے، اساں ٻئے پاسوں مزدوری کر گھنسوں۔ چلو، ساکوں نہر دے نہ ہی آوݨ، ایندی مرضی، اساں کیا کر سڳدے ہیں؟ اے ساکوں نہر توں مزدوری توں ہی بھڄا چھوڑے۔ جیڑھا ساݙا 8 وڄے آندے ہاسے تے اݙو 6 وڄے ویندے ہاسے۔ تھوڑا جیہا ٹائم اتے تلے تھی ویندا رہندا ہے۔ تے اوں آکھے کائنا بس تساں ایں ٹائم تے کیوں ڳئے وے، کیا ہے؟ کوئی ہک ادھی ݙیہاڑ اچ بندے کوں کیا تھی ویندا ہے، تھی ویندی ہے۔ تے ایں ساکوں بھڄا چھوڑے، ایں چنڳی نہیں کیتی یار ساݙے نال ایں گارڈ نے۔ مزدوری جو کڈھ چھوڑی سی، اے کھاندا ہی نہیں، ݙیندا ہی ہے مزدوری۔ تے اللہ وارث ہے، اللہ ٻئے پاسوں ݙیسی، ہک دروازہ بند، سو دروازہ کھلا۔ اللہ پاک آہدے تساں میݙے کولوں منگو، میں ݙیوݨ والا۔ بندے دے کیا واسطے بندے کوں ݙیوݨ، بندے دے پلے کجھ ہے اوقات ݙیوݨ والی۔ ایں ڳالھوں یار میکوں تھوڑا جیہا ارمان لڳا ودے، بے ناحق ساکوں کڈھ چھوڑے سی، اساں کم وی کیتے۔ اللہ وارث ہے، کوئی ڳالھ نہیں، اللہ ݙیوݨ والا ہے۔ تے ایہا دوست تک میں آہدا پیا ہامی، سارے دوست جتنے وی ہن، فرینڈ میݙے جتنے وی ہن، او میݙے چینل کوں سبسکرائب کریسن اور میکوں سپورٹ وی کرو یار، لازمی کرو۔ تے ملسوں ہݨ اڳوں نویں ویڈیو دے نال، ساکوں ݙیسو ہݨ اجازت، اللہ حافظ۔